ሲጃራ ትንባክ ጫት ሺሻ እነዚህ አራት ነገሮች በሸርዓችን ሐላል ናቸው ወይስ ሐራም ሐራም ካልን ምንድነው እንትኑ ማስረጃው ሺሻ ጫት ዱኻን ሲጃራ ያኒ ትንባክ እንደዚህ የሚያረጉት በእነዚህ ነገሮች ብትናገር ይለኛል እሺ እንግዲህ እንዳትቆጡብኝ ጫት ሐራም ነው ብላችሁ እውነቴ ነው እኔ ልሸሽ መድረበዳ ለሄድ እንጂ ሰዎች ይጎድሉኛል እውነቴ ነው ላኪን ሐቁ መናገር ይሻላል ሰው እንዳይሉኝ ከማለት ሐቁ ተናገረህ የፈለገውን ነገር ቢመጣ እሺ ኦኬ ما حكم الدخان والتنباك والشيشة والجات يا جماعة الدخان يسأل بعض الناس أين حرمة الدخان في القرآن سيجارة بقرآن حرام يميلو أندث آيات غنيا له ويلالو سيجارة حرام أدلم بقرآن هون بسنة سيجارة حرام يميلو نجر أتغنيه يميلالو بل إنا غنيا لنجي بشرعتشن أهون أكثر العلماء سيجارة حرام مهون النو يصدقوت يقول سبحانه وتعالى في القرآن يسألونك ماذا أحل لهم يا محمد صلى الله عليه وسلم من دنو حلال لنبلاو حلال يميهون من دنو بلو لتأيقوه نو طيب من لبلاتشو يسألونك ماذا أحل لهم قل أحل لكم الطيبات ጥሩ ነገር አላህ የሚወደው ለጤናም ጥሩ የሆነው ጥሩ ነገር ብቻ ነው ሐላል የሆነ በላቸው ይላል አሁን እውነቴ ነው በአላህ ልጠይቃችሁ ሁላችሁም የምትሰሙት አሁን በአላህ ልጠይቃችሁ هل الدخان من الطيبات الله طيبات ብሎ ጥሩ ነገር ነው አላህ ይወደዋል ቆንጆ ነው ጣፋጭ ነው ብሎ دخان ከነዚህ ነው يعني سيجارة من الطيبات ነው ولا من الخبائث ነው استيل الله بلاችሁ መልሱት من الطيبات يملኝ እንግዲህ ጭንቅላቱ የሰው ጭንቅላት አይደለም ይሄ አንድ ነው بالدليل الفطري يعني بفطر بسمت راسه دخان ምንድነው ቢሉ መጥፎ ነው ምን ነው ብሎ دخان በጣም ጤናማ ነው دخان ጣፋጭ ነው دخان ጥሩ ነው يعني سيجارة ማለት ነው የሚል ሰው አይገኝም حتى የሚያጥሱ ሰዎች ራሳቸው ብትጠይቃቸው يعني ማጥስ ጥሩ አይደለም ነው የሚለው هل تستطيع مثلا አሁን ሲጃራ ስታጤስ بسم الله ብለህ ትጀምራለህ ስትጨርስ ደግሞ አልহামዱሊላህ ትላለህ ሰምተን አናቅም እንደዚህ يعني ለመጥፎ ነገር بسم الله ብለህ ትጀምራለህ يعني ሲጃራ ሲያጤስ بسم الله ብሎ ሲጨርስ አልহামዱሊላህ የሚል ሰምተን አናቅም ከዛ በኋላ وهل تستطيع بعد أن تدخن أن تقول يا ربي زدنا من فضلك كزيه سيساي كزيه سقاب كزيه انت سيجارة جمرا يمل سواله لكن سناو عند سو سيبلا سيجمر بسم الله هلال سيجرس دمو الحمد لله يا ربي أدم فضلك علينا يهن سقاب يهن نعمة التسقم بن قويتاي يا ربي زدنا منه كذا جمرا نمي بالو مقب ستبلا دخان ستتطا انغدي يعني انتن سيجارة اللهم ربي زدنا يميل سو سمتنا ناقم ولا تنقصنا كزي بقى يعني جمرا كزي جمرا يميل سو سمتنا ناقم طيب كذا بهلا لم يبقى مجال للشك وندمج اهون بألم يالو دكتوروش ميديكال دكتورز بألم يالو طبيبوش بمولو كوناچو دخان ወይም ደግሞ ሲጃራ ጎጂ ነው ያለው بإجماع الأطباء يقول الأطباء في العالم على أن التدخين مضر ጎጂ መሆኑን ነው ያረጋገጡት وما كان مضرا فهو حرام بس ለምናችን ደግሞ ማንኛውም ጎጂ የሆነ እሱ በጣም حرام ነው ሁሉ ጎጂ حرام ነው አሉ لقوله صلى الله عليه وسلم لا ضرر
ولا ضرار أنت راسنا تقدا سوما تقدا يمي وجيه هنا نجر كل نو قالوا النبي صلى الله عليه وسلم والدخان خبيث ليس بطيب دخان من الطيبات هذا بل من الخبائث نو قشاشا نجر نو